ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ برادران اسلام، مروچی یک نہایت ہی انچیں برکت والائیں شپے کہ اے شپ مئے گوں شمئے دلانی تہا خوشیانی یک مزنیں گہریں چول جنوکیں دریائے پیدا کنگ ءَ انت۔ باز افسوس ءَ کہ مرچیگیں شپ ذکر رسول ءِ شپیں، شان رسول ءِ شپیں، مرچیگیں شپ معراج محمدی ءِ شپیں۔ اور مسلمانانی حاضری باز کم انت۔ مرچی لوگانی تہا نندگ و گوشدارگ ءِ وقت نہ انت۔ مرچی میدان ءِ توکا نندگ و گوشدارگ ءِ وقت نہ انت۔ مروچی ہر مسلمانے ءَ را کہ آئی ءِ دل ءِ توکا محبت رسول موجود انت، آئی ءَ را مجلس ءِ توکا شرکت کنگ لوٹی اور وتی نام ءَ را ہم عاشقان رسول ءِ فہرست ءِ توکا نبشتہ کنائینگ لوٹی کہ ما ہم چمایاں چہ یکے ہستیں کہ آ گوں وتی محبوب رسول گوما محبت کنوکاں۔ من درخواست کناں وتی چکاناں، عزیزاناں، براتاناں، بزرگاناں، واجہاناں کہ وتارا مروچیگیں شپ ءِ اجر و ثوابا چہ محروم مکننت، وتارا مجلس واز ءِ توکا بیایاں حاضر بکناں۔ خدا بزاں دگہ برے شمارا اے ڈولیں مجلس ءِ موقع رسی شریک بیگ ءَ یا نا۔ وپتگیں وابا خدا ءِ قاصد بے، وپتگیں وابا حضور آرام فرمائینگئیں ام ہانی ءِ لوگا، ہو قاصد رب آ بی کئے؟ جبریل امین کہ تمام فرشتیانی سردار ایں۔ جبریل امین خادم دربان محمد، سبحان اللہ۔ فرشتیانی سردار محمد رسول اللہ دروازگ خادم ایں۔ آ قاصد بیت کئیت پروردگار طرفا چے اور واجہارا وابا چے پاد کن۔ واجہ مرچی وپسگ ءِ شپ نہ ایں، سبحان اللہ۔ مرچی واب ءِ شپ نہ ایں، مرچی آرام ءِ شپ نہ ایں۔ جبریل کیا دیم دات؟ جبریل کیا دیم دات؟ خدایا دیم دات۔ اور خداوند ذوالجلال جبریل امین ءَ را چی گوشت؟ جبریل کو یہ حکم خدا سے عطا ہوا۔ جبریل کو یہ حکم خدا سے عطا ہوا، رضوان کو یہ حکم ہمارا ابھی سنا۔ جبریل چون اتکا، مزنیں اہتمامے بیتانی، جبریل اتکا۔ درستاں چہ پیسرا اللہ تعالی جبریل ءَ را حکم دئیگیں کہ برو جنت ءَ، برو داروغ جنت رضوان ءَ را منی پیغام ءَ برسین، منی حکم ءَ را برسین۔ چی حکم ءَ برسین؟ رضوان ءَ را بگوش، آراستہ وہ خلد بریں کو کریں سوا، جاروب صحن خلد میں دیتی رہے صبا۔ برو رضوان ءَ را بگوش کہ مرچی جنت ءَ را بسمبہینے۔ مرچی انچیں گواتی بکشی کہ جنت ءِ توکا یک بوچی بھی ظاہر مبی۔ آئینہ دار صاف و مصفا چمن رہے، غیرت فضائے عرش معلیٰ چمن رہے۔ بہشت ءَ را بسمبہینے، جنت ءَ را بسمبہینے، اور پدا جنت ءِ حورانا بھی برو منی پیغام ءَ بدے۔ حوران خلد کو یہ ہمارا پیام دو، حوران خلد کو یہ ہمارا پیام دو، پوشاک زیب تن کرو، تعظیم کو اٹھو۔ اے حوران جنت، شریں شریں لباس گورا بکنے، بسمبہینے وتارا، اور عزت و احترام کنگے واسطہ صف بندے بوشتے۔ جلدی کرو سنگھار اور آراستہ رہو، حکم خدائے پاک کی تعمیل تم کرو۔ حوران جنت ءَ را پیغام جبریل امین ذریعہ رسینگ بی۔ اور پدا فرمان کو اللہ، اے جبریل، جنت ءَ چی فارغ بے گڑا دیم پہ جہنم برو۔ دوزخ داروغا کہ نام مالک، آیارا بھی برو منی حکما برسین۔ چی؟ مالک کو بھی یہ حکم ہمارا ابھی سنا، اس رات کو وہ آگ جہنم کی دے بجھا۔ مرچی تمامی دروازگاں جہنمے گا بند بکاں، ڈنا گرمی در مئے، ڈنا برانز در مئے، اور آ توکا توکا پشت بکپی۔ سن لے یہ حکم قابض ارواح برملا، تن سے کسی کی روح نہ کر رات بھر جدا۔ ملک الموت ءَ را برو حال بدے۔ اے ملک الموت، مرچی خوشی ءِ شپیں، مرچی شادمانی ءِ شپیں، من نہ لوٹاں کہ یک لوگے ءَ چہ گریوگ ءِ آواز بیتیں۔ من اللہ نہ لوٹاں کہ مرچی کسی لوگ ءَ چہ گریوگ ءِ آواز بیتیں۔ لہذا مرچیگیں شپا کجام بھی یک مردگے، کجام بھی یک مردمے روحا را مرچی قبض مکن۔ یہ ہما معراج شپ واقعہ، 27 رجب شپ واقعہ۔ جست کو جبریل امینا، اے پروردگار ذوالجلال، زانا مرچی چی شپی، زانا چی بیگی، زانا مرچی، مرچی زانا چی بیگی؟ تمامی اہتمام و تیاری سبب چی ہیں؟ جنت سمبینگ بہ بی، حور وتا بسمبینا، جہنم دروازگ بند کنگ بہ با، آخر مردگ مرچی کجام مردمی روح در کنگ مبی؟ اے مرچی زانا چی شپی اے پروردگار؟ فرمائنی تے، تشریف آج لاتے ہیں محبوب کبریا، تشریف آج لاتے ہیں محبوب کبریا، نازل ہے جن کے وصف معلیٰ میں ہل اتی۔ مرچی محبوب کبریا پیداگیں، زانی کئیں محبوب کبریا؟ سردار کائنات، شہنشاہ دو سرا، سردار کائنات، شہنشاہ دو سرا، اس کی خوشی ہے آج جو سامان ہے نیا۔ اے جبریل، معلوم نہیں شمارا کہ مرچی وصل شپیں، ملاقات شپیں، دیدار بینی شپیں، راز و نیاز شپیں۔ یہ شب شب وصال نبی اور خدا کی ہے۔ یہ شب شب وصال نبی اور خدا کی ہے۔ منظور حق و خاص خوشی مصطفیٰ کی ہے۔ آمد فلک پہ آج میرے مہ لقا کی ہے۔ آتی سواری آج میرے دلربا کی ہے۔ عزیزان محترم، جبریل امین ءَ را تمام فرشتیانا معلوم کنگ بی کہ مرچیگیں شپ چیے۔ معراج مصطفیٰ کا فقط ایک بہانہ تھا۔ معراج مصطفیٰ کا فقط ایک بہانہ تھا، مد نظر حبیب کو اپنے بلانا تھا۔ مد نظر حبیب کو اپنے بلانا تھا۔ صلوا علیہ ما طلع الشمس والقمر۔ صلوا علیہ ما طلع الشمس والقمر۔ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ چنانچہ حضرت جبریل امین اللہ ءِ حکم ءِ مطابقا ایر کپی۔ براق زیری، جنتا چہ تیز رفتاریں براق کہ آئی ءِ تیزی ءِ پیمیں جانور دنیا ءِ توکا نیست۔ حضور ءِ وتی ارشادے کہ اے براق ہمینچو تیز رفتاریں کہ اشی ءِ یک قدمے ہمینچو دور کپی کہ انسان ءِ نظر کار کنتے۔ ہمے براق ءَ را زیری، لگام ءَ زیری داریتے، سوار نبی جبریل، سواری دگرے، سوار دگرے۔ آ لگام ءَ گری، خالی کاری رسینیتی دروازگ ءِ دپا۔ حضرت جبریل امین علیہ السلام چنانچہ توکا رو بگندی واجہ آرام کنگے، شپیں واجہ آرام فرمائینگے۔ چنانچہ نزدیکا کئے اور گوشی، اے رسول عربی، اے رسول عربی، شافع محشر جاگو، اے رسول عربی، شافع محشر جاگو، آیا جبریل ہے لینے کو، پیمبر جاگو، آیا جبریل ہے لینے کو، پیمبر جاگو۔ تو چی زانے سرکار دو عالم ءِ شان ءَ را؟ عزیزان محترم، واجہ پاد کئے۔ جبریل، تو ای شپ ءِ نیما خیرے؟ اللہ ترا یاد کتا۔ سبحان اللہ۔ مرچی اللہ ترا یاد کتا اے محبوب۔ بارتی بیت اللہ، سینہ مبارک ءَ شک کنتے، قلب مبارک ءَ را کشی، آب زمزم ءَ گوں شودی، نور تقوی اور ایمان ءَ چہ پر کنت، قلب ءَ را پدا سینہ ءِ توکا کنت، پدا دوچیتے۔ نی روگ ءَ واجہ مختلف حالاتاں چہ گوزگ ءَ، براق تیز رفتاری ءَ گوما روگ ءَ، تاکہ واجہ پونزا یک خوشبوئی اتک، واجہ پونزا یک خوشبوئی اتک۔ گوشتی، او جبریل امین، زانا جنت رستا، زانا جنت زمین رستا کہ جنت بو منا لگ گئے، جنت خوشبو منی پونزا پیداگیں۔ جبریل امین عرض کو، واجہ جنت کجیں؟ دنیگا ما ملک مصر سرا چہ گوزگئیں۔ اے ہمیں دنیا زمین ملک مصر چیرا۔ گوشی، گڑا خوشبو چی ہے کہ؟ گوشی، خوشبو کہ ہستیں فرعون جنک سرگوپ قبر خاکانی خوشبوئیں۔ چنچو سال گوستا اشیا کہ وفات بیتا۔ کجے حضرت موسیٰ علیہ السلام زمانہ، کجے محمد رسول اللہ معراج شپ۔ دیما روانہ بیتاں، بیت المقدس سرا اتکاں۔ بیت المقدس، افسوزیں مسلماناں، بیت المقدس مئے گوں شمئے اولی قبلہ بیتا۔ خدا ہما روچاں جلدی بیاری کہ ما وتی زندگی توکا بگندیں کہ بیت المقدس پدا مارا رستا۔ جبریل امین براقا را اوشتارینی، یک کنٹی گوما براقا را بندی، واجہ را ہمراہ کنتیں، مسیتا بیت المقدس گا داخل بی۔ مسجد اقصی، بیت المقدس مسجد، واجہ کہ داخل بی دہ گندی سبحان اللہ، 1,24,000 نبی صف بستہ اوشتاتگاں۔ واجہ ہم کہ صفا اوشتگا لگی، جبریل گوشی صفا مہ اوشت۔ ابراہیم بھی موجود ہیں، نوح بھی موجود ہیں، موسیٰ بھی موجود ہیں، داؤد بھی موجود ہیں، زکریا بھی موجود ہیں۔ جبریل گوشی تو ادا صفے توکا مہ اوشت واجہ، محراب خالی ہیں، تو دیما کنز۔ خدا دنیا را پیش دارگ لوٹی کہ منی نبی محمد کہ ہستیں، تمام نبیانی امام ہیں، امام المرسلین۔ بہ مقامے کہ رسیدی نرسد ہیچ نبی، بہ مقامے کہ رسیدی نرسد ہیچ نبی، غلغلہ کردہ بخوانید درود بہ نبی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعت نماز وانین اور چرائیا چہ رند ڈنا در کیتیں، بجائے براق آرانی رف رف سوار بی، زینا لگی، سیڑھی لگی، گوزان بی رو برزا۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ دنیا زمینا چہ بگر اولی آسمان تک 500 سال راہیں۔ دنیا زمینا چہ بگر اولی آسمان تک 500 سال راہیں۔ رسگا ما اودا رستیں، چاریں دروازگی پریں آسمانا را۔ جبریل امین دروازگ زلفیا را جت۔ توکا چی آواز ات، من یقرع الباب، من یقرع الباب، کئے کہ دروازگا را جنگئے؟ جبریل جواب دا، انا جبریل، من جبریل دروازگا جنگایاں۔ جستش کو، ومن معک، تئی ہمراہ کئے او جبریل؟ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنی تے، حضرت آدم گوما ملاقات بی، اولی آسمان، اولی آسمان بزی 500 سال راہیں، یوکا آسمان بزی 500 سال، بلاہیں بزیں دیوال آسمان، معمولی تنکیں چیزے نہیں۔ اللہ فرمائنی تے قرآن پاک توکا، اے ہر یک چیزے تجسس گوما چاروکیں انسان، چما چست کا منی آسمان را بچار، چما چست کا منی آسمان را بچار، هل تری من فطور، کمکی نقصی گندے بگوش، کمکی نقصی گندے، ٹنگی گندے، سوراخی گندے منا بگوش۔ کوہنیں آسمانے، زمانے بیتا کہ ما دنیا بنائینتا، آسمان بنائینتا۔ هل تری من فطور، ثم ارجع البصر کرتین ینقلب الیک البصر خاسئا وهو حسیر۔ پدا بار بار بچارے، بار بار چما سکاں بچار کہ بلکہ اولی بر چارگا ترا نقص گندگ نیتکا۔ پدا بچارے، پدا بچارے، لیکن تئی چم نقص نہ گنداں، ذلیل بیاں، پدا چما جال کنے۔ ڈولا جست پد بی، ہمے ڈولا مرحبا گوشگ بی۔ سیمی آسمانا ما شتیں ہمے حالت، چارمی آسمانا ما شتیں ہمے حالت، یک شانے گوما منی سالونک محمد روگے۔ نبی وت گندگایاں، ہر یک نبی گوما ملاقات بیگے، گندگایاں کہ ما ہم وتی دور توکا یک مزنیں درجہ داشتا، لیکن کجا مئے دور، کجا محمد الرسول اللہ۔ عزیزان محترم، ششمی آسمان شت۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ گوما ملاقات بی۔ سلام علیک بیت، گپ رپ بی۔ روگا کہ لگے، حضرت موسیٰ علیہ السلام گریوگا لگے۔ چیا گریوے؟ جست کنگ بی تو چیا گریوے؟ گوشی چتو مگریواں؟ ما وتی سر پٹ لڈینتگ گوں بنی اسرائیل گوما، اے ہمشی ما چنچو مزنیں مدتی بیتا تبلیغ و وعظا۔ ایشی ءَ یک کمکیں مدتی توکا، بلے اینچو کہ ایشی امت جنت ءَ رو، کس نہ رو۔ ما اشک ءَ سر جتا۔ ہفتمی آسمان ءَ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام بیت المعمور ءَ تکا داتا نشتہ خلیل اللہ۔ بیت المعمور چیے؟ بیت المعمور فرشتیانی قبلہ ایں۔ مئے قبلہ کعبۃ اللہ، آسمان ءَ فرشتیانی قبلہ بیت المعمور۔ جاگہ دوئینانی یکے۔ جہلا بیت اللہ ایں، ہمدا چی بگر دا سیدھا تچکا تچک برزا ہفتمی آسمان ءَ بیت المعمور ایں۔ اگر اودا چی یک سنگے کسی دور بدن، سیدھا بیت اللہ ءِ سرا کپی۔ بیت المعمور ایشی ءَ را اے واسطہ گوشاں کہ ہمیشہ پر ایں چہ فرشتہ ءَ عبادت کننت۔ یک وقتیا 70,000 فرشتہ ایشی توکا عبادت کن۔ یک ٹیمیا، ہمچو مزنی۔ 70,000 فرشتہ یک ٹیمیا عبادت کن۔ حضور فرمائنی، اے کہ رواں دگہ 70,000 کے، آ رواں دگہ 70,000 کے۔ واجہ فرمائنی، ہما اولی ہپتادیں ہزاراں کہ اولی برا داخل بیتا، عبادت کتا، اشی تہا قیامت تک پدا اشانی نمبر نیتی۔ اشانی نمبر پدا قیامت تک نیتی۔ یعنی ہمینچو فرشتے ہیں خدائے۔ اور حضرت ابراہیم علیہ السلام ءَ را سلام علیک، گفتگو ءَ رند دیما روانہ بیت، برزتر اشتو۔ گنداں یک درچکی، یک درچکی۔ حضور فرمائنی چو اشی تاکانا مگنداں، اشی برانا مگنداں، گوشے کنر درچکی، کنر درچکی۔ بلے کنر درچکے بر کسان بہ، ایشی بر چو مٹ قد ءَ مزن۔ کنر بر کسان بی، ایشی بر کہ بر ہما ڈول ہے، لیکن بر کہ استی ایشی مٹ قد ءَ۔ اور تاک کنر دنیا ہے کہ اسے تاک کسان بہ، ایشی تاک انچو مزن، گوشے زانا ہاتھی گوش۔ ہاتھی گوش قد ءَ مزن۔ اور اشی سرا فرشتے کہ مچے، نورانی فرشتہ چمکگا ہیں، روشن انت۔ عزیزان محترم، دیما کموکے برزترا کہ شتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم محسوس کو کہ من تنہا پش کپتوں۔ منی ہمراہ منی گوما ہمراہ نئے، جبریل منی گوما ہمراہ نئے۔ اوشتا چک ترین گندی سدرۃ المنتہا ہمیں درخت آخری انتہا جبریل اوشتاتا۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم جبریل را آواز دا۔ بدو گفت سالار بیت الحرام، بیت الحرام مکہ سردار محمد رسول اللہ جبریل امین آواز دات و گوشت، بدو گفت سالار بیت الحرام، اے حامل وحی برتر خرام۔ گوشی، اے وحی آروکیں فرشتہ جبریل، پرچی اوشتاتگے؟ کمو برزتر بیا، کمو برزا بیا، منی ہمراہی ءَ یلو مدے۔ چیا ناراض ئے تو؟ منی تئی درمیان ءَ چش گپے نہ بیتگ کہ تو ناراض بیتگ ئے، منی ہمراہی یلو دا۔ چو در دوستی مخلصم یافت۔ جبریل امین ءَ چمود چی آواز دا۔ اے واجہ محمد، ناراضی سوال نہیں، ما ناراض بباں استا۔ سوال ناراضی نہیں، واجہ منی مقام ہمشیں، منی درجہ ہمشیں، منی رتبہ ہمشیں، من وتی آخری رتبہ ءَ رستوں۔ بگفتا فرات ار مجالم نان، بماندم نیروی بالم نمان۔ اے واجہ محمد صلی اللہ علیہ وسلم، بستا بال کنگ منی توکا قدرت نیستیں، طاقت نیستیں، منی حد کہ است ختم بیتا، من وتی مقام ءَ را رستگوں۔ اور منا زور مدے واجہ، زور مدے منارا برزے آگے کہ من برزا اتک نکناں۔ اور اگر من بیایاں، گڑا من ترا وتی حال ءَ گوشاں کہ من چی حال ءَ رساں۔ اگر یک سرے، اگر یک سرے موئے بر تر برم، اگر یک سرے موئے بر تر برم۔ اگر یک مید ءِ ٹالی ءِ قدا، مید چون بارگیں، ہمیں بارگ مید ءِ کساسا، اگر من کمکیں وتی قدمانا برزا ایر بکناں، کمکیں من دیما بکنزاں، گڑا ترا معلوم ہے محمد من کجام حالا رساں۔ اگر یک سرے موئے بر تر برم، اگر یک سرے موئے بر تر برم، فروغ تجلی بسوزد پرم، فروغ تجلی بسوزد پرم۔ گڑا ترا معلوم بی، برزا ہمینچو خدائے نورا دریائیں، آ من سگتش نہ کناں، حالانکہ من بھی نورا چہ خدایا منا پیدا کتا، ما فرشتہ نور مخلوقیں، ما نوری مخلوق، لیکن اے بشر تام، بشر اور انسانانی سردار محمد رسول اللہ، من خدا پیدا رہے کہ نوری سردار حد ختم بیتا اور بنی اور حضرت آدم اولاد درجہ شروع بیتا۔ عزیزان محترم، جبریل امین وتی عذرا پیش کو کہ منارا برے اجازت نہیں، من برزے نورانا سگت نہ کناں، برزے شعایانا سگت نہ کناں، تو برو واجہ، مارا یلو بے دلگوش بیا کہ رب العالمین ترا توار جنگ۔ رب نیمگا دلگوش کن، اللہ ترا توار جنگے، دیما کنزان بے بے برو یلا دے مارا۔ واجہ دیما کنزی، آواز پیداگیں، شیرینی آوازیں رب جلیل۔ گوشی، ادن منی یا حبیبی۔ اے منی محبوب، پرچی اوشتاتا حیران ئے؟ دیما بیا، نزیک تر بیا، نزیک تر بیا۔ واجہ یک قدمے جت اوشتی، گوشی، نا، انگا نزیک بیا۔ واجہ اوشتی، گوشی، نا، انگا نزیک بیا۔ ادن منی یا رسولی۔ اے منی رسول، مرچی نزیک بیا، ما ہمیچو ترا گوں وت نزیک کناں، ہچ کس گوں ما چو نزیک بیتا۔ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی۔ کمانی دوئیں سراں چنچو فاصلہ پشکپی، ہمینچو فاصلہ چی بھی کمتر بھی خدا و محمد درمیانا۔ عزیزان محترم، اے جاگہ نام لامکان۔ سبحان اللہ۔ لامکان محمد قدم ایرتاں۔ بہ مقامے کہ رسیدی نہ رسد ہچ نبی۔ یک نبی یارا امام نصیب نبتا کہ محمد رسول اللہ خدا نصیب ہو۔ محمد در لامکان، لامکان۔ محمد در مکان لامکان، بدیدن جا نشان بے نشان۔ ہما ذات کہ آئی نشان است، بے نشان ذات، ہما ذات نشان چارت۔ محمد در مکان لامکان، بدیدن جا نشان بے نشان۔ اللہ کلام کو، اے حضرت موسیٰ، شان چار محمد رسول اللہ، جلوہ جلوہ طورا را تو سگت نہ کو، مرچی محمد خدائے جلوہ چارگئے۔ کس یک عاشقی آ گوشت، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم عاشقی آ گوشت، موسیٰ ز ہوش رفت ز یک پرتو جمال، موسیٰ ز ہوش رفت ز یک پرتو جمال، تو عین ذات می نگری در تبسمی۔ حضرت موسیٰ علیہ السلام بے ہوش بی، کوہ طور جلوہ سگت نہ کاں۔ اے منی محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو اللہ جلوہ را چارگا ئے، بچکندگا۔ گفتگو بی گوں خالق گوما محمد رسول اللہ، چی گفتگو بی؟ اللہ تبارک و تعالی جست کو، اے منی محبوب، منی ملاقات دورا چے تو پیداگے، بگوش کہ منی واسطہ تا چیزی سوغات و تحفہ گونے یا نہ؟ خالی دست آتکگے یا چیزی تحفہ پہ من آرتگے؟ حضور انور صلی اللہ علیہ وسلم عرض کنتے، اے پروردگار، ترا حاجت تحفہ نیستیں، لیکن البتہ خالی دست نیتکگوں۔ سبحان اللہ، خالی دست نیتکگوں والا۔ اے پروردگار، منا چیزے گونے، ما آتکگوں۔ چی گونے؟ عرض کنتے، التحیات للہ والصلوات والطیبات۔ واجہ، منی امت قیامت تک منی زبان گوں مرچی تئی حمد و ثنا بیان کنتے، تمامی حمد و ثنا نا تحفہ گون انت۔ او اے اللہ، چیزی کہ قیامت تک منی امت کہ استیں، نماز وانتیں، بدنی عبادت کریں، اے تو منارا اے اللہ تحفہ گون۔ اے پروردگار ذوالجلال، منی امت قیامت تک کہ استیں، وتی مال قربانی اور خیرات دنتیں، جانور قربانی دنتیں، اے تمام مالی قربانی اور عبادت کہ استاں، درست منا اے پروردگار تحفہ گون انت۔ التحیات زبانی عبادت، والصلوات بدنی عبادت، والطیبات مالی عبادت کے واسطے ہیں للہ۔ خداوند ذوالجلال چونکہ محمد دست آئے تائیں تحفہ، دست محمد تحفہ چو رد کنگ بی، چتو قبول کنگ مبی، خدا قبول کتاں، رضی بی اللہ، اور گوشت اے محمد، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام ببنتے منی تئی سرا اے نبی، منی رحمت تئی سرا ببنتے، منی برکت ہم تئی سرا ببنتے۔ چوشی خوشی موقع کہ کسی آرا نرسا، واجہ رستا، بایدیں وہدی واجہ کسی خیال کتیں، کچ کسی ترانگا کپتینتیں۔ انچو کہ مئے نوجوان وقتی سیر کننتیں، آروس کننتیں، تو آوانی آروچی نماز بزاں ما پیشانا بانور نمازا نہ سالوں خوشی بے، ایودی ما خدا ہے کجا یاد کریں، ما وتی خوشیانی تو گرفتار ہیں۔ عزیزان محترم، لیکن چوشیں خوشی ءِ وقت ہم محمد ءَ وتی گنہگاریں امت بے حال نہ کو۔ چو کردہ وعدہ ہائے لطف در گوش، چو کردہ وعدہ ہائے لطف در گوش، نکردہ امت خود را فراموش، نکردہ امت خود را فراموش۔ حضور انور صلی اللہ علیہ وسلم عرض کو، اے پروردگار، تئی سلام سر و چمانا، تئی رحمت منی سر و چمانے، تئی برکت ہم منی سر و چمانے کہ تو من سلام دا، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ رحمت بھی دیم داتاں، برکت بھی دیم داتاں۔ اے دوست منا قبول، من خوشاں اے پروردگار، لیکن یک عرضے ترا کناں اے اللہ، ایوکا منی سرا مباں، منی امت بھی شریک بی بی۔ السلام عینا وعلی عباد اللہ الصالحین۔ سلام مئے درستانی سرا ببنتیں اور تئی نیکیں بندہانی سرا بھی ببنتیں۔ مئے درستانی سرا اور نیکیں بندہانی سرا۔ ایشی مطلب چی ایں؟ بندہ قسمے گیں، امت قسمے گیں، یا نیکیں یا بدیں، یا نیکیں بندے یا بدیں بندے۔ نیکینانی نام جدا گے، و عباد اللہ الصالحین۔ نیکیں بندیانی سا گڑا پشکپتگی بدیں پشکپتا، بدیں گوں وت ہور کتا محمدا، سبحان اللہ۔ بدیں گوں وت ہور کتا گوشتی، السلام علینا، سلام کا منی سرا، مئے درستانی سرا، درستانی مراد کئیں؟ نیکینانی جدا نامے گے پشکپتا، بدینی گوں وت ہور کتا کہ جدا اگر آئے نہ کنا بلکہ خدا رحمت مرسندی وتی گوما ہور کتی۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اودا اے گفتگو بیگیں اللہ اور اللہ محبوب درمیانا۔ ادا فرشتہ خوشی توکا جھومگا، تمام خوشی توکا دیوانگا۔ بیاریں گوش داریں چی گوشگا، بیاریں گوش داریں چی گوشگا۔ ہنچو کہ سالونک و بانور حجرے توکایا، نازینک جنو ڈنا نازینک جنگایا۔ سالونک و بانور کمرے توکا اور نازینک جنو ڈنا نازینک جنگایا، خوشی کرایا۔ تو اے ڈنایا مقاما چی دور، اے خوشی چی کنگایا، چی گوشگایا۔ فرشتہ گوش، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ گواہی دیں کہ اللہ بغیر دگہ معبود نیست۔ ما گواہی دیں کہ محمد خدائے رسول و خدائے بندہ ہیں۔ عزیزان محترم، راز و نیاز خدا و خدائے رسول درمیان باز بی، بلے اے راز و نیازا نہ جبریل خبریں، نہ دگری خبریں، یا خدا بزانت یا خدائے رسول محمد زانت۔ میان عاشق و معشوق رمز است، میان عاشق و معشوق رمز است، کراما کاتبین را هم خبر نیست، کراما کاتبین را هم خبر نیست۔ کراما کاتبین کہ کوپگان سرا نشتگاں، لیکن محبوبانی رازا کراما کاتبین ہم خبردار نیا۔ میان عاشق و معشوق رمز است، کراما کاتبین را هم خبر نیست۔ عزیزان محترم، ملاقات مدت ختم بی، واپسی شروع بی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کنت، خداوندا، آیا تو اے ہبر پسند کنے کہ من امتانی گورا برواں خالی دستا برواں؟ آیا خالی دستا برواں، امتانی واسطہ تحفے نہ دے منرا؟ اللہ فرمانی، خالی دست من ترا دیم دیاں منی محبوب، تئی امتانی واسطہ بہترین تحفے ترا دیاں۔ چی تحفے؟ فرمانی تے 24 کلک توکا تئی امتارا برو بگوش، نماز تحفہ شمارا من داتا۔ 24 کلاک توکا امتارا بگوش کہ 50 برا نماز بواننتے۔ واجہ وش بی، محمد خوش بی کہ اللہ دربارا مردمارا یک بری حاضری موقع برسی، مردم وتی قسمت سرا ناگاں۔ منی امت خوش نصیبی کہ خدا شی منی دروازگ پا، تئی امتا بگو روچی 50 برا بیا حاضری بدے۔ کل شادان رسول اللہ واپس تری۔ عزیزان محترم، بہرحال حضور انور صلی اللہ علیہ وسلم معراج چی واپس ترے۔ پدا کہ براقا زیری، براق سوار بی، نی کہ پہ مکہ معظمہ نیمگا، راہ شام چی قافلہ واپس ترتا۔ قریش قافلہ تجارتی، واجہ قافلہ بی the کہ فلاں منزل رستا۔ کیا کہتے ہیں، مکہ معظمہ آیا، جبریل امین رخصت کن رو، براقا را بارت۔ واجہ وتی لوگا داخلی، گندی دنیگا من چو گرم کہ من ہنی وابت بارت۔ شپ وتی آگئے۔ سوب کہ بی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقعہ بیان کو کہ دوشی منارا خدایا ادا چہ بیت المقدس و نبیانا من نماز دا، او چہ ما ہفتیں آسمان، سدرۃ المنتہا، لامکان، خدا ملاقات، چودا چہ واپس رتوں او پدا کو وتی منزلا ہو شپتی جاگہ۔ کافراں گوشت، نی بچارے بابا، نشیں گپ جنگیں، یعنی بوری گپاں۔ ابو بکر صدیق ءَ را ملاقات بی ابو جہل ءَ۔ ابو بکر، ہاں، مرچی نوکیں گپے جنگیں نبی۔ چی چوش گپ جنگیں؟ آئی سمجھے میں پارا کہ گوشاں، ابو بکر گوشی، نہ، نہ، چو بیتگاں، چو نہ گوشتگی۔ نہ، ابو بکر گوشی، اگر تو دروگ نہ بندے ابو جہل، مونوی روگیں واجہ ملاقاتا۔ اگر واجہ ای ابر گتگا، درستاں پیسر من وت واجہ سر ایمان آرا۔ صدیق کبی، تصدیق اولی ابو بکر صدیق کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بازے کمزور ایمانی مردم کہ چناما ڈولتاں، پترتاں، پختہ ایمانی مردم اوشتاں۔ حضرت صدیق اکبر کہ من و روچی 100 برا جبریل وگا آئے سر ایمان آرتا چا آسمان چی۔ یک بر منی واجہ شتا کہی و آسانی بری۔ چنانچہ عزیز محترم، قریش ءَ گو شر تو قافلہ دی، کجا رستگا؟ واجہ گو فلاں گئے رستا۔ گوشی گڑا آ جایا چے میں مکہ شہر انچو روچ ہست کہ قافلہ کئے رس۔ اگر پلا روچا قافلہ رسے، گڑا برابر تو معراج اشتگے اور تو برابری قافلہ رستا۔ پد گوشتش کہ تو برابر بیت المقدس ءَ نماز ونتگ ہو۔ پیشا معلوم ات کہ واجہ وتی زندگانی توکا ہچبر بیت المقدس ءَ نشتگ۔ نی گوشی تو شتگے؟ گوشی ہو۔ گوشی شریں اچے نی بیت المقدس نقشہ ءَ بیان کن، مسیت نقشہ ءَ بیان بکن۔ مسیت چنچو دروازہ بیتگاں، چنچو دریگ بیتگاں، محرابی چون تا، دیمی چون بیتا، سنگی چونی بیتگاں۔ تو وت اندازہ بک، شپے یک وقتی واجہ شتہ نماز آتا درتکا، واجہ نترتا دری دروازہ گو حساب کتگن۔ واجہ نترتا اشت نچاگ سورین تو سبینا۔ لیکن اشاں یک ابیر کو کہ اگر تو شتگے تو جواب دے، اگر جواب دات نہ کنے تو شتگے۔ حضور کمو خاموش بی، درو نشتگا۔ خداوند ذوالجلال جبریل امین ءَ را دیم the کہ منی حبیب السلام بگوش، چیا فرمندے تو؟ چیا فرمندے کہ سوال جست کنگا کہ بیت مقدس نقشہ بیان بکا؟ ہما ذات تئی جندے ارتکو بیت المقدس، ہا ذات ءَ اے طاقت است کہ بیت المقدس جند ءَ چست کر بیاری، تئی دیم حاضر بکا، بچار و جواب بدے۔ وا چاری ہو جبریل امین دست سریں بیت المقدس، آ ہر چی جست کن، جبریل چو لیٹینان کا پیاران کن۔ دروازگاں، اے دریگاں، اے دیوال، اے سنگ، اے سیٹ بندیگ جواب داتی، درست شرمندہ بیتا۔ نی انتظار نش ہما روچا قافلہ اگر کئے نئے بارے۔ نشی سرا نی پخت نشتگی تا کہ فلاں منزلہ وقتی قافلہ تو دیتا، او ہمیشہ رویں کا، اودا چی دکا انچو روچ راہیں، فلاں روچا رسگ لوٹی۔ ہما روچ رسے، قافلہ پتہ نہیں، واجہ پریشان ہے، آنی گل گوشی قافلہ انگت نشان است۔ زور بی، زور چینی اثر بی، قافلہ پتہ۔ واجہ پریشانی کہ انچو روچ غروب بی، آنی ناچ کنا، صحبت کنا۔ ایشی بچار قافلہ نیت۔ تو ندیست بی تک فلا۔ تو اے دی جبریل امین کپی خدا سلمان کاری۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، پریشان ہے، قافلہ جہاز لیٹ بے۔ ہوائی جہاز ٹیما چی لیٹ بے، نہ کہ قافلہ مردمانی ہزار مرتبہ لیٹ بی۔ کمکی اگر لیٹ تگنی ناچنا، فکر منا، میں اشانا بہانہ نہ دی، موقع نہ دیاں، اللہ فرمائنی۔ روچ غروب نبی دانکی قافلہ نہ تھی۔ اگر 10 سال بگزی قافلہ ہے تھی، روچ نہ بوٹی۔ یقین روچ ءَ داشت لارا۔ روچ نہ رو، نی حیران ہے، پیشی میں سلوار، روچ نہ رو، روچ، روچ کجا رو، یک حکمی داشتا۔ تاکہ قافلہ داخلی مکہ شہرا نی روچ غروب۔ عزیزان محترم، اے شان نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ز سر سینه‌اش جامی الم نشرح لك برخوان، ز سر سینه‌اش جامی الم نشرح لك برخوان، ز معراجش چه می‌پرسی کہ سبحان الذي أسرى، ز معراجش چه می‌پرسی کہ سبحان الذي أسرى۔ عزیزان محترم، ما خوش نصیب ایں کہ خدایا مارا اے ڈولیں بلند مرتبہیں رسول نصیب کو۔ اللہ تعالی مارا اے نبی قدر کنگ ءِ توفیق بدن۔ اللہ تبارک و تعالی نبی اطاعت مارا نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مارا تحفہ معراج سرا کہ نماز پنجگانہ عمل کنگ ءِ ہر مسلمان ءَ را توفیق بدنت۔ مرچیگیں شپ ءِ واسطہ دعا ءِ درخواست اتنت۔ ما شما خود بھی محتاج دعا ایں۔ الحمد لله رب العالمين، وعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.